بیدین، ایه، اویه فن. بیدین، بیه دره. داشت. چیسه؟ چی؟ هیچی بابا. بیرون کسی نیسه، سبوکه. نه. تو مره بوگو بیدینم. حبیب آقا، اون روز با اون بو خانه سر بزه، خب. تره یاد ایسه کی بوگو ایته مردانه کفش بیدمه. خب. ایس تره یاد ایسه؟ آها. نوگو ان کفش چته بویه؟ کفش چطو بو چی، شکوفه جان؟ کفش بو ده، ایته مردانه کفش بو. ده من چه دانم چطو بو؟ نه، هیچ نشانی، پشانی، هیچ. نشانی؟ نه، نه، مردانه کفش بو ده، یا تو بوگو ده نوک تیز بو، یا تو اردک ماهی مانستن. من چه دانم بابا؟ ان او جوره، ان بیلاوارسه نام ایچی ایسه. ان نام ایچی، ان سگه پگه چیه؟ آها، آها، سگک، سگک. آها، همون آفتاب می بیلاوارس بر بردخه. خب. او جور دشتی یا نشتی؟ سگک؟ نه، نشتی، نه، نه. نشته. سگک نشته. شکوفه چیسه؟ هیچی. هیچی نییه. حسابی بو. هیچی نییه. چه حسابی ایسه آخه شکوفه؟ مره ایپچه گپ بزن بیدینم چی گفتن دری. گلاب، تره میرم. الکی کنجکاوی کودنمه. من تی ورجه لب بان کونم. تا تو نیگی، منم حبیب آقا هیچی وامورسم تره بگم. وای، عجب آدمی تو ایسی بابا. عجب حالی دریه. بوگو چیسه آخه؟ آخه تونم بدتر از من ایته خاک بر سر شکوفه مانستن گوتی دیل داشته نتنی. الان تا تره بگویم سفر تیشه تی برار دوکان. شاپور بدنه ایته دول عالم آدم دنه ده. آفرین، آفرین. تی دس درد نکنه. اصلاً ده من دهن صاحب نیم ده. نه، بابا، یواش‌تر. او تو نگویم. ها. بابا، جان شکوفه نگویی. جان آقا حبیب. خب جان آدینه، آدینه خاطر خیلی خیلی. بسه کن شکوفه. قسم بخور، می دیل غصه بخور آقا، بیا. قسم نخورم. نگم. تره گم نگم ده. دی سگم، نگویی. حاج خانم اصلاً اصرار کوده که زمرد نباید بفهمه. گلاب. نگویی. بگو ده شکوفه، می دیله بترکنه‌ای بابا. وای، امی خانه دوز. وای، وای. وای، ماما. من هیه ایسم، من هیه، من هیه ایسم. چه داد کونی آخه؟ تو تره بیمیرم، چه داد کونی تو؟ من هیه ایسم. بابا، تو فکر بکن، ا خانه دورون چند مردانه کفش نه؟ فقط آقا حبیب مردانه یه ده. خب. ده کی بو؟ آقا حبیب بوگفته که فکر کنم که یعنی احتمالاً یعنی دامادشین بو. آفرین با آقا حبیب، کاملاً درست بوگفته، دروغ نگویه اون بیچاره. خب. حاج خانم داماد بو. وای، یعنی حاج خانم داماد بامو بو دوستی؟ چی گپ زنی آخر تو؟ ها؟ حاج خانم داماد بامو دوستی. اون چیزی هم که خواسته بودوزی بوبورد. وای. بوبورد. یا ابوالفضل. چی بوبورد؟ طلا ببرد، پول ببرد؟ نه. ها. بوشو بوجار. بالاتر. وای، می دیله بترکنه شکوفه. بالاتر از پول و طلا، بالاتر. چیسه ده شکوفه؟ ها. حاج خانم خانه سنده بوبورد. سنده بوبورد. خاک می سر، سنده چی خوأیه بوکونه آخه؟ یواش بیشتر وسط، من هی تره گپ زنم. چه دانم چی مریضی داشتی که خانه سنده بوبورده. من چه دانم آخه، خدای لعنت درد ننه خو. مگه مرضم دره؟ نه، حتی بوگفتن. خدا تره خوب بوکود، مرضم دره. خب، آخه چی خوأیه بوکونه؟ بله. الهی تره بیمیرم. هیچ کس نوگویی. خب. خب. آقا حبیبه، ان کفش سفت نشانه، حالا اره سگ دشه، اوره نشی، قشنگ واورسی، دانه به دانه مره گویی. خب. گلاب. لال بوخیه. لال بوخیه، هیچ کس نوگویی. تره بوگفتم الان. من کره شم. جان. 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 بله. تو خودت لال بیبی. بی‌تربیت. عجب آدمی ایسه. خب باس می برارزن نوبو. ای وای، بدبخت. لطفی. چی داره ببردید لطفی، بدبخت نبوستم لطفی. چیسه آخری؟ من خیال بوکودم تره خرس فوتورکسیه، شال تره بیگیفته، چیه؟ خرس چیه لطفی؟ لطفی جان، اره امون دیبی تو هیچ کس نیدی؟ چرا نیدم؟ دنیا آدم بیدم، همه مره سلام علیک بوکوده. آقا، من الان اصلاً شوخی اعصاب نرم. تره گم اجو آدم معمولی نه. دوز پوز دیدی اور امون دربی؟ آخه من چی شناسم که اینجا دوز بونه، که اینجا غیر دوز بونه. حالا چی بوستی؟ تی چه بودی زنه؟ چی بوستی؟ عین مرغ کله وبینی. برو بابا، من یک کاسه‌ای بوکودم. ام پول دسته بوکودم، بورم می زنه بچره به خانه. بورم او گوشی دق. الان نه، پیدا نیه. معلوم نیه کی ببرد می پولو. خب تی ام مشتری پوشتری که بامده، اشانه ایزه حساب بوکون، ایزه بررسی بوکون. او آخری نفر مخصوصاً کی بو؟ آخری؟ آخری چیز بو. مشتی خانم، احمد آقا مار. خب اون مشتی خانم که با خدا با ایمان، نمازخوان بنده خدا، اونی کار کی نیه، اونی کمر تازه بوجمسه، اون کار نوکونه. نتانه اوی دست. نه، قبل از اون کی بو؟ قبل از اون، قبل مره هولا نکون، الان تره جواب. آها، دی بگو. قبل از اون چی؟ پانی دیز. پانی دیز، ها، افتخاری دختر. افتخاری کوشته دختر. اون زیب اون دوتا شکلات فیگه بوشو، یعنی تنه اونو کار بابا. نه، نه، اون که آلدو زریه. اونی کار نیه. پانی دیز، پانی دیز، نه. آقا، کته گریه بوکون، هاو ده ری کته. 50,000 تومن پولی بسی گریه کونی، گریه کونی. 50 تومن بو، آره، 50 تومن بو. آقا، قبل از اون کی بو؟ تفتک. قبل از اون، قبل از اون. قبل از اون، قبل از اون آقا فریبرز. می داماد؟ تی داماد. شاید اونی کار بوخوری. تی داماد کاره؟ نی، آقا، اون خرمزاک ما پسره بره. چی می داماد؟ آقا، ایتا باکس آب معدنی فیگه بوشو بخانه. اوه، ایتا باکس، ایتا باکس خیلی نیه؟ ایتا بسه، شیش تا ایده بابا، ایتا خیلی، خیلی. من گویم مردیم تومات پومات حالا زانه و بسه. ایزه تی جیپره بیلا ورسه بگرد، شاید تی جیپره. آقا، من تره گم برم دخل درون، تو که تی جیپره بگرد. ان روزان آدم حواس پواس پرته پسر جان، مردیم تومات نزنه آدم. ایزه تی جیپره بگرد دری، شاید تی جیبی درون مانو. اصلاً دوسه دم الان تر ام مشت بزنم که خوشخور دور زنه. واقعاً زیباترین چیزی که الان تنیستی مرا خوشحال کونه هم بو لطفی. خجالت نکشی، بکفویه. خجالت نکشی توری. فاصله حق باطل گو چهار انگشته پسر. گویی چیز بیدینه بگویه. بیش تاوان بیدینه، حدیث من چی گویه؟ بچه حق بو، می زنه بچه حق بو. یعنی گو بسی من راضی نبوم لطفی. من راضی نبوم. پسر جان، ایزه تی ا کله بیلاور سه برق بزن، برق. برق بزن، ایزه تی ا مغز به کار بایه. یا مره منسن یا بینیش، من الکی جدول حل نکونم که. دی کاربار نیه، الان جدول حل کونم، هنی بسیدی. که مغز به کار بکونه، مغز. مغز بر خاطر جدول حل بکونی، کار کونه، با برق تاوخی. تی ا دوتا گوش، دوتا برق بزن، کله به کار تاوخ. برق بخوره خو. برق بخوره. راست گی. ا روزان خیلی می حواس پرته لطفی. ا کار کونم، ا کار کونم. ا کار کونم، تا برق زنم کی برار تی دست درد نکونه. ا قضیه تر جبران کونم. ا قضیه تر جبران کونم. بیا بیشیم ایتا نوشابه، آب میوه. آب خالی. نخورم. پول فیگیرم تره بره. فقط تی حواس جمع کون پسر جان. خیلی خوب. بوشو به سلام. فقط درازم کودیشه تره. بوشو به سلام. تی دست درد نکونه لطفی. لطفی! لطفی، اجو مسخره بازی مره کنار، می 50,000 تومن مره فدن. لطفی! لطفی! اجو مسخره بازی در. لطفی! من نتانم آقا کامران. خودت بشو مغازه، آقا جان امرا راحت صحبت بوکون. بگو بابا جان، من خوایم می خانه ببرم به خانه. ها. ایپچه گوش بدن. آی، ساکت بوبو ایپچه. مگه آقا فریبرز چی بوکوده؟ شق و رق بوشو آقا جان ویجه بوگوده من خوایم می خانه ببرم به خانه. ها. آها، پس موضوع انه. جهاز. نه، مثل اینکه شما چیز دیگری فکر بوکودی آقا کامران. امی آقا جان امره سربلند روانه خانه کونه. شیمی خیال راحت ببه. تأمینه هم هتو. اصلاً دانی چیه؟ من می پئر خانه خیلی راحت‌ترم. بله. نه، ناراحت چره؟ خیلی هم راحتم. کار نری؟ خداحافظ. چیسه؟ هنوز هیچی نوبوسته بزایید به تیپم؟ دانی آخه مره چی گه توبا؟ که شیمی آقا جان وخت بخواسته جهاز ره. خب راست گه ده. تو بی جهاز کوی خوأیی بیشی؟ انم تره بگم، قضیه آقا کامران با آقا فریبرز زمین تا آسمان فرق کونه. چی فرق کونه توبا؟ یعنی اشأنه پئر خانه چهار تا کاسه بشقاب ننه؟ من ننم، البته به من ربطی نره. ولی از من گفتن بو. آقا جانم بنده خدا حرفی نره کی. انم مطمئن بوبو که تی جهاز زودتر از تأمین آماده کونه. تونم تی سنگینی سر بیس، انقدرم مردکه نوگو بیا مره ببر، بیا مره ببر. توبا، تو که غریبه نی. نه، غریبه که نیم، انم تی خواخور، بوگو. مسخره تو. بنه کنار حرفانه. خب. خیلی مره سنگین تمانه بسه، خیلی. منم می پئرٚ خانه راحتم. بوگفتم انه. خب، انه بوگو تا خانه فنگیری من نایم. تو چه سادی، هسه بیگیفته. خب، ای بیسی که سنگین‌تری. تا بیشی مرد پئرٚ خانه. منم ها کارا کونم. آفرین. چی با بوکونم؟ ز گریه مردم چشمم نشسته در خون است. ببین که در طلبت حال مردمان چون است. حکایت شب شیرین کلام فرهاد است، شکنج طره‌ی لیلی مقام مجنون است. ز دور باده به جان راحتی رسان ساقی، که رنج خاطرم از جور دور گردون است. چگونه شاد شود اندرون غمگینم؟ چگونه شاد شود اندرون غمگینم، به اختیار کز اختیار بیرون است. ز بیخودی طلب یار می‌کند حافظ. ز بیخودی طلب یار می‌کند حافظ، چو مفلسی که طلبکار گنج قارون است. آقا، من خودم ایم تی امرأ صحبت کونم. باشه. بوگفتم که آقا، من ایپچه گرفتارم. بانک تره یاد نشه؟ نه، نه، خداحافظ. تی پرسم بره. او، ماشاءالله، یه تو مهندس. هاو تو گپ داشتی جای نیشته بی. کار داریم اون آخر بره. معذرت خوایم آقای لطفی. خب، هسه تی حرف حساب چیه؟ من ایسام در خدمتت. آقا، من تره گویم اینقدر امان بیسیم، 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 بیسیم. ان نان هته بمو خو دس با مره تی ورجه. ان دس اون دس بوکودی بگراخت. اما نمی‌تونی فیلم امینه نیشتی معلوم نیه چی بوکونیم. کاری بوکون دی بره، خوست بوکون، حرکت بوکون دی بره. آخه مرد حسابی، تو چند سال ای معامله کودن دری؟ تو نانی که هیچ کس بدون حساب کتاب نایه انقدر پول فنده؟ فرزان آقا، من وکالت‌نامه یه جوره کودم. مگه تو مبایعه‌نامه نخوای بینیویسی؟ خب، مشخصات ملک و درون نباید قید ببه؟ طرف حالو نییه که آقا، اول گه سند. اوه، اوه، من تره اته قایل نوبوم مهندسه. خیلی عقیلیه. ای مره پیش دکفتی، کوچه زره البته. سند خیلی مهمه، راست گویی. باشد، باشد دی آقا. تی حرف قبول. منتها امان باید ایته کار دیگر بوکونیم. با توندی نوکونیم. با کم کم، گاماس گاماس پیش بیشیم. ایته ایته. اول باید ان دکتره امان تشنه کونیم، تره حالی ایسه، بعد توکو توکو آب دوکونیم انی گولی. چطویه؟ لطفی، امره بیگیرید، تمام مردم عمل جمع بید، امره نتنید بیرون باوریده. گپ زنی تو مهندسه. آقا، اگرم بترسیم، امی راست‌راه ندانیم بیشیم که وره. من خوایم انه بدانم، تو هن دوزار داشی مره قاینایی، باشد من حرفی نرم. متوجه سی مهندس؟ آقا، تره جان تی مار دی مره مهندس اوخوأدن. آقا، من چطور تره حالی بوکونم؟ من مهندس نییم، اوره انچی گری. دوخانه مهندس، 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 مهندس. دانم، دانم. همه مره حالیه. ولی من اربای تی پئر مره قسم دهنه. از نظر من ایته مهندس یعنی ان، یعنی هر کس خو مشکله بتنه اشکیل بوکودن، ان بخو مهندس. هر کس خو کاره بتنه خو بناوزنه خوره بدنه، کله بخو خوشنه بکار تاوخو بخو مهندس. تو چی گویی؟ چیسه؟ چره مره فندیری؟ ها؟ لا اله الا، مره چره فندیری آقا؟ چی بوکونم؟ بد گویم؟ دانی چره تره فندیرم؟ 100 میلیون کمه. نه بابا. 200. اگر بتانستی 200 راضی بوکونی، من قول دم هم سند جور کونم، هم وکالت‌نامه‌یه. بیدی؟ بیدی به نتیجهٔ مطلوب فرسیم؟ هنه خواستیمی ده. هنه خواستیمی. خیلی خوب. تو دی کار داشته نبه. بقیه با من. من دانم چوطو با انی نرمه‌رکه گیفتنه، انی خاوررکه چوطو با بیگیرمه، کم کم انه نرمه کونم، تره زنگ زنم، منتظر بمو. لطفی جان، من هر روز تمام می پوله خوأیمه، نقد نقد. بشنوستی یا نه؟ یعنی تمام پول همه نقد، تراول، چک پک قبول نکونی؟ هر چی بره، چکم فیگیر ده آقا. چک نه، همه تراول خوأیم. قبول بوکود، زنگ بزن من بأیم. قبول نکود، من دی اصلاً کاری به کار شوما نرم. خیلی خوب. من می سعی کونم، گوید سعیم دخیله. باشد، من می کوشش کونم، می تمام فعالیت کونم، تره خبر دهم. اخرج. باز من منتظر تی زنگم. بشو. کاری نری؟ بشو دی هسه. خدا حافظ. خدایا شکرت. حالا بزن از امی شانس، هیچکی هم بخانه نیست. نه بابا، مثل که جدی جدی هیچکی بخانه نیست. سلام. سلام آقا جلال، حالت چطوره؟ خوبی سی؟ ممنون. آقا، بخانه کسی نیسته؟ بخانه فکر نکنم. خب، کلید دری؟ در وازه کن بیشیم بدون ده. کلید که دارم. خب. ولی می جیب شلوار درونه. تو خودت بیرون ایسی. شلوار داخل خانه، کلید داخل جیب شلوار، حالا چطور بیشیم بدون؟ در فچوکیم بیشیم؟ ننم به خدا. شما یه بامون مهمانی؟ مهمانی؟ بابا، من که ده مهمان نیم جلال جان، من تی دامادم، داماد خانم، تی جز مهمان به حساب نیم کی. بله، نه، درسته. من همشیره امرأ کار دارم. مگه شیمی خاخور امی خانه ایسه؟ باهوش، می همشیره نه، تی همشیره، سرکار خانوم چی؟ ترمه خانوم اگم. ترمه خانم. بله. مگه شیمی خانم ده؟ چرا پیشی؟ آره، امی خانم. اوه، اوه. سلام. سلام، سلام. سلام، سلام. بیا ده، الان 1 ساعت هم پوشت ایسه. 1 ساعت؟ آره ده. یخ بزه‌یید که شما چه طرز لباس دوکودن آقا کامران؟ من فکر بودم ده بخانه ایسه‌یی ده. آقا کامران؟ جان. ما 5 دقیقه اینکه. خواده تمام کن جلال. بفرمایید. با اجازه. ایپچه بس. یا الله. آقا، کسی نیست.